الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. تمام دوست احباب مل کے پڑھو، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ ہو تمامی کا، گلے میں طوق پا ڈالو محمد کی غلامی کا۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اس میں ہو کچھ خامی تو سب کچھ نامکمل ہے۔ میݙا مدنی سئیاں لکھ آویں، جݙاں میں تے موت سوار ہووے، جیڑھے بت وچ روح پئی ساہ رہیا، اتھوں کوچ کرݨ دا وار ہووے۔ ہر سڄݨ دا کرلات ہووے، ہک اکھ دے نیر ہزار ہووے۔ میں دانش دی جند تاں نکلے، پہلوں محبوبا تیݙا دیدار ہووے۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، جب چلا سکندر دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. سلموا يا قومنا، بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. دوسرا دے بعد میرے دوستو، بزرگو، نوجوان ساتھیو، ملک عاشق حسین کوں ٻہوں وݙا صدمہ ہے۔ نوجوان ٻچے کہیں دے نہیں۔ اللہ پاک محمد جاوید دی بخشش فرماوے۔ جیڑھے آئے ہو اللہ دی رضا دی خاطر اوہو ٻولو، جیڑھے چاول کھاوݨے ہو، چاول کھا کے وڳے ونڄو، کوئی جھیڑا نہیں۔ اے تہاکوں نہ ٻولے، میکوں 10 آندے، الحمدللہ۔ 10 منٹ تہوں ݙتن، ٹائم گھٹ ہوسی، کوئی بات نہیں۔ میں اوہو 10 منٹ اڳے نہ ویساں۔ جیڑھا آئے اللہ دی رضا دی خاطر، ثواب دی خاطر، او ٻولے۔ جیڑھا آئے چاول کھاوݨ، چپ دا روزہ رکھ کے آئے تے ول پچھا جاسی۔ توجہ کریسو، اے ٻہوں وݙا صدمہ ہے۔ کہیں دا بھرا نوجوان ٹر ونڄے، بھرا کولوں پچھ۔ کہیں دا پتر ٹر ونڄے نوجوان، پتر کولوں پچھ، پیو کولوں۔ کہیں دا بھݨیجا ٹر ونڄے، مامے کولوں پچھ، اوں والدہ کولوں پچھ۔ اللہ پاک ساریاں کوں صبر اجر عظیم عطا فرمائے۔ اللہ پاک ساریاں دا ٹر آوݨا، مل ٻاہوݨا، ذکر خدا، ذکر مصطفیٰ دے اندر مصروف رہے زبان، بخشش تھی۔ وقت مختصر محبوب دے غلامو، اے غوث پاک دا مہینہ، پچھلا ہے ربیع الاول، ربیع الثانی دا مہینہ۔ محبوب دے غلامو، حافظ محمد عباس صاحب سارے کٹھے پڑھے، اے ناچیز بندہ، حافظ شریف صاحب، استاد فضل احمد پڑھاوݨ والا ہا۔ محبوب دے غلامو، میں حقیقت پیا آہداں، خدا کوں مثال نہ۔ اللہ پاک جیکوں رنگ لائے، اوندی مرضی۔ توجہ ہے؟ تساں ٻولیسو تاں وت میں پیر محمد حسن رحمت اللہ تعالیٰ علیہ، ایں سارے علاقے دے اندر ہک موضع نہ، ݙو نہ، جتنے موضع ہن، کہیں کوں سنڄاݨ پچھاݨ وی کائنی، نہ پیری دی، نہ مریدی۔ محبوب دے غلامو، او حافظ قرآن ہئی، توجہ ہے، اللہ دا ولی جو ہئی، قاری القرآن ہئی، ناں دا نہ ہئی، توجہ کریسو۔ انوار العلوم دا پڑھیندا رہ ڳئے۔ پچھو، ذمہ داری نال عرض کریسو، کیوں نا؟ انوار العلوم دے اندر پڑھیندا رہ ڳئے۔ محبوب دے غلامو، جنہاں اتھاں ہے اپݨے علاقے دے اندر، استاد واحد بخش رحمت اللہ تعالیٰ انہاں کوں ݙسائے۔ قرآن پاک انج پڑھو، تجوید ݙسائی۔ محبوب دے غلامو، وت اپݨے شاگرداں کوں پڑھائے، سنڄاݨ پچھاݨ ݙیوائی سی۔ ول ݙسائے قرآن۔ سبحان اللہ۔ اے چن چپ ہی آ۔ میں تہاکوں اڳلے سند ول ڈر صاحب ٹائم ݙے۔ او محبوب دے غلامو، کون؟ کامل ولی، متقی، پرہیزگار، عبادت گزار۔ محبوب دے غلامو، جیڑھے ویلے ونڄو ہا، تسبیح ٻیٹھا پڑھدا ہا، جیڑھے ویلے ونڄو ہا، قرآن پاک دی تلاوت ہا۔ او محبوب دے غلامو، انہاں ݙسائے، انہاں بݨائے، خلیفے بݨائے۔ پنج وقتی نماز انج پڑھو۔ او محبوب دے غلامو، اپݨے پیو ماء دی عزت انج کرو۔ ݙسایا نہیں ݙسایا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ نہ سمجھو کوئی قادری ہے، کوئی سعیدی ہے، کوئی مہروی ہے، کوئی اویسی ہے، کوئی حسنی ہے۔ محبوب دے غلامو، توجہ کریسو، کون؟ غوث پاک۔ کل ولیاں دے قدم ہے جیندا، او غوث پاک۔ یارھی وݙی ہے۔ یاری لوک کریندے وی ہن، ونڈیندے وی ہن، لوکاں کوں کھویندے وی ہن۔ اوں ویلے برکت ہا، یارھی وی مک ڳئی، یارھی والا نہیں مکا۔ او محبوب دے غلامو، توجہ کریسو، یارھی ونڈاوݨ والے مک ڳئے، پکاوݨ والے مک ڳئے، ونڈاوݨ والے مک ڳئے۔ اللہ پاک انہاں کوں دیرگاہ رکھے، کجھ لوک ہݨ وی ہن۔ غوث پاک جݙݨ ایں دنیا تے آئے، محبوب دے غلامو، اماں سئیݨ انڳل پکڑیے۔ مولانا رستم صاحب جو آئے ٻیٹھے، 2 سال تھی ڳئے، 2 سال، 3 سال، جݙاں تساں وی ڳئے انہاں کولوں۔ مولانا صاحب، ساݙے ٻچاں کوں قرآن دا قاری بݨا۔ مولانا صاحب، ساݙے ٻچاں کوں ناظرے پڑھا۔ او محبوب دے غلام، کون ہے؟ غوث پاک۔ اے ایویں نہیں ڄمدے، محبوب دے غلامو۔ ماء ݙدھ مبارک جݙݨ پلاوے ہا، وضو بݨاوے ہا، قرآن پاک سݨاوے ہا۔ او محبوب دے غلامو، حاجی واحد بخش سندا صاحب وی موجود ہے۔ انہاں دی نگری دے اندر، انہاں دے درختاں دے تلے ٻہہ کے ناچیز بندہ قرآن پاک پڑھدا رہ ڳئے، سݨاندا رہ ڳئے۔ اللہ پاک ساریاں کوں رنگ لاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پاک دی بات کرنا۔ امڑی ڳئی ہے، قاری صاحب، ایں ٻچے کوں قرآن پاک پڑھاؤ۔ او محبوب دے غلامو، عام ٻچہ وی نہ ہا، عام استاد وی نہ ہئی۔ ٻچہ وی شان والا ہئی، مقام والا ہئی۔ محبوب دے غلامو، انہاں استاد وی شان تے مقام والا ہئی۔ ٻچہ پڑھ۔ ظاہری ٻچہ ہئی، باطنی کجھ ہور ہا۔ پڑھدے ٻچہ، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اڳوں استاد پڑھیندے، وچوں پڑھدے اللہ دا ولی، کامل ولی، متقی، پرہیزگار، کل ولی دے جیڑھا قدم ہے۔ محبوب دے غلامو، ٻچہ جݙݨ پڑھدے پڑھدے پہلا سپارہ مکائس، ݙوجھا شروع فرمائس، تریجھا مکائس، چوتھا، پنجواں، وقت اجازت نہیں ݙیندا۔ محبوب دے غلامو، ٻچہ اللہ دا قرآن ٻیٹھا پڑھدے، مالک بے نیاز ارشاد فرمیندے، بسم اللہ الرحمن الرحیم۔ 12ویں سپارے کوں شروع فرمائس، وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين۔ 12واں پارہ مک ڳئے، 13 مک ڳئے، 14واں مک ڳئے، 15واں مک ڳئے، 16واں مک ڳئے۔ محبوب دے غلامو، ستارہ ستارہ، 18واں سپارے دی منزل جاری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کامل ولی، متقی، پرہیزگار جنہاں پڑھے، قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ استاد ݙیہدا وی ہے، پریشان تھی ڳئے۔ تیکوں اماں ٻلھا ڳئی ہے، میں تیکوں اعوذ باللہ کولوں شروع فرمائے، بسم اللہ وی پڑھ ڳئے، پہلا، ݙوجھا، تریجھا سپارہ، بریک ونڄ لئی۔ 18ویں سپارے دے اتے بچہ ڳئے۔ اوں آکھے استاد صاحبا، جیکر سچ پچھدیں، میری اماں حافظ قرآن ہا، ماں دے پیٹ دے اندر ایک پڑھدی رہ ڳئی ہے۔ اللہ تہاݙے بچیاں کوں قرآن دا قاری بݨاوے۔ انج نہ جیڑھا عالم ہووے، حافظ قرآن ہووے، پنج وقتی نماز پڑھے، جیڑھا حافظ قرآن ہووے، جمعۃ المبارک پڑھے، پیو ماں دا ادب احترام کرے، اپݨے استاد دا عزت احترام کرے، اوندا اتھ وی ٻیڑا پار ہے، اڳے وی پار ہے۔ اچھا، 2 منٹ رہندے۔ میرے کول ہے گھڑی۔ تو ٻہوں جلدی ہے۔ میرے جیڑھا ٹائم ݙتے نے پہلوں نا۔ توجہ، توجہ۔ او محبوب دے غلام، بچہ کتھوں پاتی؟ میری اماں حافظ قرآن، او وضو بݨیندی ہئی، ݙدھ مبارک پلیندی ہئی۔ ماں دے پیٹ دے اندر حافظ قرآن بݨ ڳیا۔ ٻاہروں نہ، توجہ ہے؟ متاں کل کوں کوئی چار کر صاحب آکھے، ٻاہروں نہ، ماں دے پیٹ دے اندر۔ کل ولیاں دے جدا قدم ہے، کوئی اعتراضات کرے، ہݨ وی ݙکھا سڳدے ہیں، ول وی ݙکھا سڳدے ہیں۔ محبوب دے غلامو، میں وی ہوں در دا مرید ہاں، حضرت پیر دا، پیر شوکت حسین گیلانی دا، رحمت اللہ۔ پیر وجاہت حسین گیلانی دا۔ بھئی بات وی یاد آ ڳئی، ٹائم the کائنی۔ حافظ مشتاق صاحب بہشتی کٹھے ٹردے ہاسے۔ میں آکھے احمد سید کاظمی شاہ صاحب، اوں آکھے میں حضرت۔ اچھا میں جیڑھے ڳئے ہیں حضرت پیر، آپ نے کہا یار توں نہیں تھیندا نہ تھی، میں وی نہ بھیا تھیندا۔ سامݨے ٻیٹھے، اوں ہتھ ایویں تلے رکھے، ہتھ دے ہتھ ݙتے، میں اتوں ہتھ ݙتے۔ میں آکھیا ول انج نہیں یار، جو کٹھے ہاسے ول کٹھے رہوں۔ اللہ پاک اوندی بخشش فرماوے۔ میرا وعظ مک ڳئے۔ اللہ پاک بھائی جاوید صاحب دی بخشش فرماوے۔ ٻلیندے نہیں، وت 10 منٹ میں ودے۔ ہاں۔ اللہ پاک جنت باغ جو باغ عطا فرمائے۔ آمین ثم آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔